ۋوردتا جەدۋەل قۇرى، ستون ياكى پۈتۈن جەدۋەلنى ئۆچۈرۈش ئۇسۇلى. بۇنى بىز ئەمەلىي مىسال ئارقىلىقلا كۆرەيلى. بىز يەنە بۇرۇنقى دەرس جەدۋىلىمىزنىڭ مىسالىغا تۈزىتىش كىرگۈزەيلى. يەنە بىز بۇ يەردە شەنبە كۈنىنى ئالدىدا بىر ئېھتىياج بىلەن قوشقان. شەنبە كۈنىنىڭكى ستوننى. ئەمدى بىز بۇ ستوننى ئۆچۈرمەكچى. بۇنى ئۆچۈرمەكچى بولساق، نۇر بەلگىنى مۇشۇ ستوننىڭ خالىغان بىر كاتىكىغا ئەكىپ قاپ تۇرۇپ، ئاساسىي تىزىملىكتىن لايىھەنى تاللايمىز. ئۇنىڭدىن كېيىن ئۆچۈرۈش كۇنۇپكىسىنى باسىمىز. بۇ يەرگە قارايدىغان بولساق، بىر قانچە ئەزا بار. كاتەكچە ئۆچۈرۈش، رەت ئۆچۈرۈش، قۇر ئۆچۈرۈش، جەدۋەل ئۆچۈرۈش دېگەنگە ئوخشاش. بىز بۇ يەردىن رەت ئۆچۈرۈشنى تاللىساق، يەنى بۇ ستون ئۆچۈپ كېتىدۇ. شۇنىڭغا ئوخشاشلا، ناۋادا بىرەر قۇرنى ئۆچۈرمەكچى بولساق، يەنى بۇ يەردە بىر قۇر ئارتۇقكەن، مۇشۇ قۇرنىڭكى خالىغان بىر كاتىكىگە نۇر بەلگىنى ئەكىپ قاپ تۇرۇپ، يەنى ئۆچۈرۈش تىزىملىك ئەزاسىنى باسىمىز. يەنى ئاساسىي تىزىملىكتىن لايىھەنىڭ ئىچىدىن ئۆچۈرۈش، بۇنىڭ ئىچىدىن قۇر ئۆچۈرۈشنى تاللىساق، بۇ قۇر ئۆچۈپ كېتىدۇ. يەنە بۇ بىر خىل ئۇسۇل. ياكى بولمىسا بۇرۇنقى قۇر ستون قىستۇرغانغا ئوخشاش، بۇنىڭكىدىمۇ سەكرىمە تىزىملىك ئارقىلىقمۇ ئۆچۈرۈش مەقسىتىگە يېتەلەيمىز. يەنە ئۆچۈرمەكچى بولغان ستوننىڭ خالىغان بىر يېرىگە كېلىپ، مائۇسنىڭ ئوڭ كۇنۇپكىسىنى باسىمىز. بۇ يەردىن ئۆچۈرۈش تىزىملىكى بار. رەت ئۆچۈرۈشنى باسساق بولىدۇ. ياكى بولمىسا ئوڭ كۇنۇپكىنى بېسىپ چىققان تىزىملىكتىن، سەكرىمە تىزىملىكتىن كاتەكچىلەرنى ئۆچۈرۈش، بۇنى تاللىساق، بىزدىن نېمە ئۆچۈرۈشنى سورايدۇ. كاتەكچە ئۆچۈرەمسىز؟ يەنە بىر دانە كاتەكچىنى كۆرسىتىدۇ. ياكى پۈتۈن قۇرنى ئۆچۈرەمسىز، ياكى پۈتۈن رەتنى ئۆچۈرەمسىز دېگەنگە ئوخشاش. ئەمدى كاتەكچە ئۆچۈرگەن ۋاقتىدا، بۇ كاتەكچە ئۆچۈرۈلسە، بۇ يەر قەيەردىن تولدۇرۇلىدۇ؟ ئاستىدىن يۆتكىلىپ كېلەمدۇ ياكى سولدىن يۆتكىلىپ كېلەمدۇ دېگەنگە ئوخشاش. ئەمدى بىز بۇ يەردە پۈتۈن قۇرنى ئۆچۈرمەكچى، شۇڭا قۇرنى تاللىساق بولىدۇ. ماقۇل دېدىم، بۇ ئۆچتى. ئەمدى بىز ۋوردتا تېكىست تەھرىرلىگەن ۋاقتىمىزدا بەزى جەدۋەللەرنى ئۆچۈرۈۋېتىشكە ئېھتىياجىمىز چۈشىدۇ. بىز نۆۋەتتە جەدۋەلنىڭكى قۇر ستونلىرىنى ئۆچۈرۈشنى ئۆگەندۇق. ئەگەر پۈتۈن جەدۋەلنى ئۆچۈرمەكچى بولساق قانداق قىلىمىز؟ بۇ ۋاقىتتا يەنە جەدۋەلنىڭكى خالىغان بىر يېرىگە نۇر بەلگىنى ئەكىپ قاپ تۇرۇپ، ئاساسىي تىزىملىكتىن لايىھەدىن ئۆچۈرۈشنى تاللايمىز. بۇ يەردىن جەدۋەلنى ئۆچۈرۈشنى تاللىساق، بۇ جەدۋىلىمىز ئۆچۈپ كېتىدۇ. ياكى بولمىسا يەنە سەكرىمە تىزىملىك ياكى ئەپچىل تىزىملىكنى ئۆچۈرسەك بولىدۇ. يەنى ئۆچۈرۈش، جەدۋەلنى ئۆچۈرۈش، ئۆچتى. ئەسلىگە قايتىدۇ. يەنە بىز جەدۋەلنىمۇ لايىھە تىزىملىكىدىن ياكى ئوڭ كۇنۇپكىدىن چىققان بۇ ئەپچىل تىزىملىكتىن ئۆچۈرۈش مەقسىتىگە يېتەلەيمىز.